سلام سلام تخاتلتي كوكيز ميل الحبشة كما يتخونو نلوم عند خاني كلالن دعمتن زخونة شوكولات كيكي نخنا دالو مبار أبزي كاكاو قريبا له بادر بونكا تي بون وعيك خونالو حارج شكر نقاها خمون زيتي sour cream تابا فانيلا شو baking powder كمون baking soda مبارك أمنا مسرح متاونا please like share subscribe مقبار يترسيكم مبار نتي حارجن شكرا baking soda baking powder كمون كاكاو powder بعد 5 جرنا كنا فينا زين من تاي زفقز كداوس بمولو እንደገና አየር ካትቦ ኣብዚ ሕጂ ኩሉ ትይደራ ዝበሃል ኢንግሪዲየንት ክነፍዮ ብሓደ ማለት እዩ እቲ ጨው ካብቲ መንፊት ስለዘይሓልፍ ናብኡ ክንመልሶ ኣለና ክንደርብዮ የብልና እምበኣር ቀፂልካ ኣብ ካልእ ሸሓኒ ነቲ ጥሉል ኢንግሪዲየንት ከምዚ ጌርና ከነእትዎ ኢና ፀባ ዘይቲ ቫኒላ ቡን ከዓ ሓደ ኩባያ ተጠቂመ ኣለኹ እቲ ቡን ዲካፍ ክንገብሮ ንኽእል ኢና ምክንያቱ ቆልዑ ስለ ዝበልዕዎ ካፌን ዘይብሉ ቡን ጌርና ክንሰርሖ ኣለና እምበኣር ኩሉ ከምዚ ጌርና ምስ ሓደ ሸሓኒ ምስ ገበርናዮ ብናይ መውቅዒ ናይ እንቋቑሖ ጌርና ከምዚ ጌርና ክንዳውሶ ኢና ጌርና ምስ ኣዳወስናዮ ሽዑ ናብቲ መጀመርያ ዘዳለናዮ ሸሓኒ ናብኡ ገምፂልና ብምሉኡ መሊስና ከነሕብሮ ኢና ማሽን ምጥቃም እውን ኣየድልየናን ብኢድና ጌርና በቲ መውቅዒ እንቋቑሖ ጌርና ከነዳውሶ ንኽእል ኢና ከምዚ ሃንድ ሚክሰር ተለና ብሃንድ ሚክሰር ጌርና ከምዚ ጌርና ሚክስ ንገብሮ ብዙሕ ዓይነ ሃርሞኒ ኢና ንምሕባር ዝኣክል ጥራይና ከምዚ ጌርና ከነዳውሶ እምበኣር ናብ ፎርኖ ንምእታው ሬዲ ኮይና ኣላ ናብ ከም ዝመሰለ ሸሓኒ ከምዚ ጌርና ብታሕቲ ነቲ ሸሓኒ ዘይቲ ጌርና ነቲ ወረቐት ከዓ ከምዚ ጌርና ነንፅፈሉ እምበኣር ኣብ ክልተ ኢና ክንመቕሎ ምክንያቱ ኣብ መንጎ ክሬም ጌርና ስለነዳልዎ ረቐፅ ዝበለ ጌርና ኢና ክንስንክቶ ሓደ ዓይነት ሳይዝ ከምዚ ኣገባብ ኣብ ክልተ ንመቕሎ ማለት እዩ ማዕረ ማዕረ ከምዚ ጌርና ለበል ክንገብሮ ኣለና ምክንያቱ በቲ ሓደ ሓባት በቲ ሓደ ከዓኒ ቀጢን ከይከውን ማዕረ ማዕረ ክኸውን ኣለዎ ቅድሚ ፎርኖ ምእታውና ኣብ ፎርኖ እቲና ምስ ሰንከትናዮ ከዓ ከመይ ከም ዝመስል ክንርኢ ኢና እምበኣር ከምዚ ኢለን ሬዲ ኮይነን ኣለዋ ቅድሚ ክሬም ምግባርና ከነዝሕሎ ኣለና ብጣዕሚ ብዝሓለ ኢና
ክሬም ክንገብረሉ ምክንያቱ ነቲ ክሬም ከም ክኾ ስለ ዝኽእል እምበኣር ከምዚ ጌርና ገምጢልና እቲ ወረቐት ዘንፀፍናሎ ንከምዚ ይጠቕመና እቲ ባዴላ ይተሓዝን እዩ እንደገና ከዓ ኣለይ ኣቢልና ከዓኒ كنالي سلن القلطيف وخليلنا خالي وخمسة أجباب شعو نقمطلو مالتي نزخات كريم عدالية زانحي كريمن شكرا قرب كعبن الأجيري نتوي كريم عداوي سيو كساب كم زعنا تيكستشر يزهلوها أني ويب جيري يلهو باربو خمسة أجباب كا أبتي كيك نلخينا إتي ويب كريم ولا بإدناون كن مات قرب كذا وسدل نمبر بإدنا جرناو كنا بلون خلينا قدام ماشينا أزر لي كنا نتخال إدخاب خمسة أجباب بالعلي مثلا صفنايا እንደገና عملتنا كريم لخينا እትጨጫፉ قدن كنا معراريلنا كنحسب يبلنا مهناتو كنقرصينا اتي ايج نايتي كيك مالتي نبارك بجرناها سموز جرنا العلي وخمسة أكباب سموز نقبره نبار كم جرناها نتجج أفومس وردنايو تبقرتي زحز كيك هاي ندربينينا وكله بأربعة وجنينا وتجج أفوم نقرصه المقطع خمس جينا بالعلي شوكليت نسلو حتى حماية شوكليت مالتي نمدي لها ريد خوينا انترينا خمديلان بمدتهن كربان خلينا انتدلينا خاني وراريتنا خاني سربهم قابرة نخلينا بطعم قلالن دامتن زخونت شوكولات كيكة نكناون سلازفتوه نمديرنا سرينا أب جزانا زرحة كيك نبلعهم بزي زخونة preservative نمزمثل كيك بعلنا سرحنا يسلازخونها ندكنا هاني وكذا سرحة صفوف كيك نمديرنا سرحنا نبلعهم مالتي بالعلى هاني
مسكينا ديكوريت نقبرو نخلينا نطريو باسل زبل مبار نايلو ما انت حيزي عمزيز نبركو زيات مسل انتفتيكما لايك شير سبسكرايب مقباري ترسيكم زي مدب نخعبي ناتكم عبركتو سلازرليو بليس أتوم سبسكرايب زي قبركم سبسكرايب قبارو لقنا حتى ويريتو تلقم دما أبوتا كومنت كده فلايكم بار أبدأ تالي بخالة استخدم الله سيك سافشعو سلام تصنحو Thank you for watching